ما گڑا انو کاں، تو کم انتظار کہ شر رے۔ برے۔ گیٹ پچ۔ جانان۔ او جانان۔ مجھے کنے حقہ کجی؟ حقہ، حقہ، ما ترا گوشتے گودے رانا، تو سچی کوشش کیتگا۔ ترا حق لو ما کار نہ بار۔ ما کدی گوک دانا ستگا۔ ما مجھے کنے حقہ کجی گوک دانا۔ سچے چیرا بچار۔ سچ ملک سرا تو۔ ما زانی ترا ما مشوک کئے۔ چل ما ترا کو بازار شکر بیا تو آؤ۔ ما نیم سی شکر دوشی نیارتا۔ شکر ہے شکر۔ شکر۔ ما ہم شکر میکر من کار نہیں۔ شکر گنجوی راوے من پینا سری شکر بیارے تی واسطہ۔ شکر، شکر۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ تو جوڑے؟ جوڑے، ڈاڈے۔ جوڑے، جوڑے، ڈاڈے، بلے۔ شکر وش، جوڑے، چک وش۔ ڈاڈے وش شما؟ شکر بلے وش۔ وش، بازار وش۔ الحمدللہ۔ چارے کہ شما اتکے۔ ہاں۔ ما شما پورا نمبر گار کتا۔ ہاں۔ چارے کہ شما وا اتکے۔ ما او شارک ما اتکے کہ ما گوشے کہ میں پوشا بر سندھی بی بی۔ ما شما حال دیگا اتکگے۔ ہاں، وتی کار سدیں گیگ کتگا ما اتکگے۔ من گوشتے کہ بر روی۔ حال دینی۔ ما گپی زانے۔ ہاں۔ ما بجتگاں، من دل ءَ نہ ایں شمئے زاماتی۔ چیا تو بجتگے؟ چیا رمبی کہ تو رمبی رو گوشیش تئی چو گنوکی۔ تو من چو گنوکی؟ اے وسر گوشاں، کاتر گوشت گنوکی۔ وسر، وسر گوشاں۔ تو وتی جندے مردم گوشت۔ اے نجبہ گنوکی نہ چو، گنوکی نہ چو۔ اے نہ گنوکی نہ چو، مکما بدنام بی۔ ہاں۔ ما درم نابودی گنوکی ہچ نہ۔ اجبا، اجبا، اجبا گنوکی نہیں، ما درائیں مردم لوٹتگ، بو نظر آباد ما لوٹتا۔ نہ تو وتی بدیں زبان مور وتی شر مر بدنام مکن چو۔ نہ شمے وتی تروزاتک و ناخوزاتک وتی جندے گا، اتکگا گوشی گنوکی نابودی، ما وتی چوک زندگی چتا بات بات کی گنوکا دئی وتی چوک۔ گڑا ہمیشہ نہ کار وتی خراب کا، من تروزاتک ناخوزاتک کار خراب کنا، نہ درآمد اجبا نفس گنوکی۔ تروزاتک گوشتا منی بی بی، شان تروزات نظر تا سیتا گوشگان تی۔ ہاں۔ ہمیشہ چوکی۔ ہاں۔ چو مکن، مر بدنام مکن۔ چیز یکی نہ بوتا، دو نہ بوتا نا۔ انا مرچی ما لوگ گوشگا چو۔ مرچی ما لوگ منافقی کا چست ایری کا۔ ما عراق تو مات کے حال دے گا، نظر آباد ما لوٹتا کہ ما روگا نمونے ابر سندھی، ما حال دے کہ پوش ابر سندھی کے تو سے کہ چوشن آئے۔ بیچارہ کا سجے سامان زرتگا۔ ما آپ وارتا۔ ما آپ وارتا ہو۔ آپ وارتا۔ اے نہ چو مچی ساگ بدی نصیبی۔ زانا تئی چوک نصیب من چوک نہ لکھ۔ اے نہ چو نہیں، مطلب چو نہیں، نشا، منی کہ نشار دے کسی نے حال داتا۔ اے نہ، چو مکا، چو مکا، ما، اے تئی چوک من نشار، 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 ما یل، ات یل نہ دنی۔ منی ماستر برات، برات کشی کہ ما نزوری نہیں۔ یا اگر برات لوٹ ما گپ جنیں گو۔ برات ما گوشت، برات گوشی ما نزور۔ یا جنش چو کنی، چو کنی۔ وہ مکل اسی ما اور نہ ما وتی برات گپ چتو گوٹی۔ ماستر کستر ہمائی۔ تو برات اور سمجھا رہی۔ ما برات یہ نابودی مرتے شو۔ گپ ما خواز ور تو تو برا مرچی بگوشت نے کہ ما نزور نے تو مر جواب دے مارو تو۔ گنوک۔ مکشے ہچبر گنوک نہیں۔ من نشا، تو من چک ہچبر گنوک نہیں۔ تو وسر گوشگا ہے۔ مردمان یا شکارا چو چو مکن۔ او لالا۔ تو جان چش کنگا ہے؟ ہاں۔ تو جان چو کنگا ہے، چی ہستا؟ چو کتا گئی؟ تو بنے، بنے۔ ہاں، منی جنازہ نا چی کتا؟ اے چیز بنے، بنے، بنے۔ تو بچو، تو گپا گوش دا۔ ہاں۔ تئی چک من نشارے، او ما ہچبر یل دات نکن ترا حال داتا، ما تو گپ سرا بوت، زبان تو کار زبان مور وتگا۔ یا۔ اے گاری۔ کس گارے تو بنے؟ جنین نہ گوشگن گاریں، گاریں۔ بچو، نا مردانی جن رول مردن دشتار نرو ترا حال داتا۔ تو پتہ من نشار دگرے گو ما ساگ ندی، سر ڈیک ندی ترا حال داتا جنین۔ آئی کہ مچینی دعوائی۔ دعوائی نہ، تو آرتی من جواب۔ کو نہ بوتگ سب تو نہ کہیں۔ یا تو کیش بنو کے چتائی چوکا جگانترے؟ من نہ من پول تئی چوکا جگانترے؟ چوکا بانو کی۔ یا چو کنگائے؟ نابین نصیب ما آورتا ہے۔ ما دور تو نہ کہیں نصیب نہ، نہ لکھ۔ شر دور دگر کشا نازینم تو متر چاریں گڑا۔ متر آلو شر، شر بر، پدر ہوئے تو مر شر پوز دیما دا۔ انشاءاللہ دگر دیما دگر کشا نازین تر حال داتا مو جانی۔ ہاں۔ شر تو نازین نہ پیش در گڑا۔ مزاق نیت کی تو من جواب دیے گا، تو من جواب دیے گا۔ سانگو نصیبی۔ سانگو نصیبی دینا۔ تم ہمارے چلے گشتے نے۔ مطلب مردم لوٹائتگا تو دعوت داتگا تو ما اتکا برسین دیا۔ منا بس کی کرا۔ مطلب جست کو ما شاک کو جست کرگا تو جواب داتا۔ یا شر۔ تو نظر شر دگر کش نازین پیش در گڑا تو۔ شر۔ در، پدر۔ خود پوز بر۔ پیری جنین۔ او نان مارا دو۔ پیری جنین تا پہ رستگی پورا۔ نان کے چوکے۔ مارا جواب داں۔ جنے، منا حرام کن لوگ بریں۔ تو ملا نام چے تو کجائے ملا؟ تو کم سرد بوئے بر۔ ما سرد نبی، مترا ہی پیدا ادری ملا کر رہا۔ مشے دیما سیک کسے وہ تو من دیم سیک کو۔ یا، تو چو مکن، جذباتی مبوئے بر رو سارت۔ انا ما بر ملا جنن بر مترا حال داتا نا بر ملا وا، مشے دیما سیک کم ترا حال داتا۔ ہاں، برے، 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 برے ملا۔ ترا من کو۔ او تو من دوست، گر دو چار رہے۔ برے تو ملا۔ تو برو، انشاءاللہ تی کار بی۔ ہاں ملا پکا۔ او، بے فکر بو برو۔ گوارش مال کنے بارے۔ بلائی واجہ کجا تو نشتک مرچی؟ بلائی واجہ چمسر نبتا، آج تو کراچی آ۔ کراچی شتا؟ او۔ اور میں بارے کار بین نبی۔ انہ تو بگوشی بلکہ دی کار کن۔ ملا گپا گوش دا۔ ما وتی چوک زامات کتا گومازیا۔ درائیں گپ بوتگاں، چیز بوتگاں، ما شتگیں وتی ہبرا سندیں۔ نو آؤد مار داشتی کہ ما ترا نزوریں، ما چوک کنو چوک تی گنوکے، بر کیا با برینتگاں۔ گوشی تی تروزت کہ مارا با برینتا۔ گوشتی کہ نو نوکے، ہچ نزان گنوکے، ابدالکے۔ من گو، تو اگہ منی چوک ءَ زامات نہ کن، تئی چوک دگر نشار نبی انشاءاللہ۔ ترا ملا انچو کنگی، ایش جنک دگر نشار مبی، ترا حال داتا۔ بس تو منی کرا اتکگے نا، ما روچا استارا پیش داریں۔ ہاں، انچو، انچو گور، انچو کن۔ آؤ۔ بلے ملا سر ترگی بگی، چہ مارا ہوں بدنام کو، ولو چہ زوری نی۔ انشاءاللہ ہیر بی۔ ہاں، منا تو بوگ دو کہ بریں۔ او جنکی ہستے۔ چوکا۔ او۔ ملا چہ سر ترگی بگی، واب بیتی۔ واب بگوشی کہ من زور نی نمونا۔ بلے تئی مردم ہو شریں مردم نا۔ خسران، من نظرتگا نا موستا۔ من نظرتگا۔ نظر کے تے ہمدا نمونے گوزگے۔ اے تائیدا من ترا دیگا۔ ہاں۔ تو شے انچیں وڑے بکن، شے لوگا سر بکن۔ ہاں۔ سرجا شیرا بدے۔ ہاں۔ انشاءاللہ شے دو روچ تو کتی کار بیا وت کاں تے لوگا چوکے ساگ مندی واسطہ۔ میں سرجا شیرا بدے نمشیگا۔ ہاں۔ بزو کر رہے کو تگا۔ سرجا شیرا بلکہ کی گندی تھی۔ ملو دے جاگا نبی سرجا گندی تھی کہ بلکہ۔ تگرد چیرے بکنے شر رہے، بلے ہمیں، قانون کیرا بھی ہمشہ لوگا۔ قبلہ سے ہاں، شر رہے، شبزو۔ انشاءاللہ تی کار تی شکرانہ چی چکا؟ شکرانہ من چونے 5000 کال دے کرگا۔ ہاں۔ تو ورچی دیے بدے۔ شر بلے میں کار بن متر دی چوتر نہ دیو۔ ہاں۔ اے کار بھی تو 10000 دا۔ ہاں۔ بلے ملا کار میں ہر حساب بھی بھی کسی نے بدنام کو۔ کار انشاءاللہ تی کار بھی۔ ہاں، شر رہے۔ فکر میں تو یہ ملا کراتے ہیں نا۔